آمنہ بی بی کا شہزادہ مہک رہا ہے مہکے گا، آمنہ بی بی کا شہزادہ مہک رہا ہے مہکے گا، آمنہ بی بی کا شہزادہ مہک رہا ہے مہکے گا، آمنہ بی بی کا شہزادہ مہک رہا ہے مہکے گا۔ اچھا ردیف کا انتخاب کیا بھائی، سبحان اللہ سبحان اللہ۔ مہک رہا ہے مہکے گا، آمنہ بی بی کا شہزادہ مہک رہا ہے مہکے گا، ایسا گل معطر دیکھا نہیں کہیں، ایسا گل معطر دیکھا نہیں کہیں، ایسا گل معطر دیکھا نہیں کہیں، ایسا گل معطر دیکھا کیا کہنے نہیں، پھول چمن سارے ہاشم کا، پھول چمن سارے ہاشم کا، پھول چمن سارے ہاشم کا مہک رہا ہے مہکے گا۔ کیا کہنے بھائی، سبحان اللہ۔ شہزادہ مہک رہا ہے مہکے گا، آمنہ بی بی کا شہزادہ مہک رہا ہے مہکے گا، کوئی بھی دے سکے گا کیسے مثال تیری، بے شک کوئی بھی دے سکے گا کیسے مثال تیری، تجھ پہ ہے خاص رحمت اللہ کے نبی کی، تجھ پہ ہے خاص رحمت مصرع دیکھیے گا، عطا کرے اللہ کے نبی کی، ہے تیرے ساتھ آقا یہ ہے تیری بلندی، ہے تیرے ساتھ آقا یہ ہے تیری بلندی، پیارے نبی کے صدقے تیرا ہے یہ نصیب، پیارے نبی کے صدقے تیرا ہے یہ نصیب، دائی حلیمہ چھپر تیرا، دائی حلیمہ چھپر تیرا، دائی حلیمہ چھپر تیرا مہک رہا ہے مہکے گا۔ بہت بھائی، سبحان اللہ۔ 20 منٹ کا وقت مقرر کیا گیا ہے، خاص وقت کا خیال رکھیں۔ آمنہ بہت بی اچھے بی کا شہزادہ اور یہ بھی بن ملاحظہ کریں گے ذرا، مہکے عطا کرے۔ توصیف شہم جب ہے قرآن کے پارے پارے، توصیف شہم جب ہے قرآن کے پارے پارے، جو کچھ بھی ہے جہاں میں سب کچھ انہی کے صدقے، بے شک کچھ بھی ہے جہاں میں سب کچھ انہی کے صدقے، جن و بشر نہ ان کا رتبہ سمجھ سکیں گے، جنو بشر نہ ان کا رتبہ سمجھ سکیں گے، جن کو جھلا رہے تھے خوش ہو کے جبرائیل، جن کو جھلا رہے تھے خوش ہو کے جبرائیل، نبی کا وہ نورانی جھولا، نبی کا وہ نورانی جھولا، نبی کا وہ نورانی جھولا مہک رہا ہے مہکے گا، آمنہ بہت اچھے۔ بیٹی کا شہزادہ مہک رہا ہے مہکے گا، آمنہ بی بی کا شہزادہ مہک رہا ہے مہکے گا، فرش و فلک انہی سے، لوح و قلم انہی سے، ایک ایک مصرے پہ توجہ کا تعلق، عطا کرے۔ لو
कौसर का ये उछलना बागे इरम उन्हीं से, कौसर का ये उछलना बागे इरम उन्हीं से, आबो हवा उन्हीं से, हुस्न हरम उन्हीं से, आबो हवा उन्हीं से, हुस्न हरम उन्हीं से, तख्लीक दो जहां की सरकार है बिना, वाह वाह एक दो जहां की सरकार है बिना, फैज़ नबी से दाना दाना, फैज़ नबी से दाना दाना, फैज़ नबी से दाना दाना महक रहा है महकेगा, नबी भी का शहज़ादा महक रहा है महकेगा, आमिना बीबी का शहज़ादा महक रहा है महकेगा, वो है हबीब दावर बादे खुदा है आला, वो है हबीब दावर बादे खुदा है आला, अल्लाह के करम से ये शान है ये रुतबा, अल्लाह के करम से मिस्र में तो चाहूंगा हटा गया ईमान कह रहा है जिंदा है मेरे आका, ईमान कह रहा है जिंदा है मेरे आका, ईमान है ये मेरा जब तक है कायनात, ईमान है ये मेरा जब तक है कायनात, नात शहे कौनैन का नग़मा, नात शहे कौनैन का नगमा, नात शहे कौनैन का नग़मा महक रहा है महकेगा, आमिना भाई का शहज़ादा महक रहा है महकेगा, आमिना बीबी और छाता बंद मुलाजा करेंगे जरा, हटा गया महकेगा, खल्ला के दो जहां से मिलने चले जो आका, अल्लाह के दो जहां से मिलने चले जो आका, चादर तनी हुई थी नूरी था शामियाना, चादर तनी हुई थी नूरी दशामियाना, अफलाक की जबी पर है कदम नाज़ उनका, अफलाक की जबीन मिसरा देखिएगा, है कदम नाज़ उनका, सदका है बेमिसाली पाए रसूल का, सदका है बेमिसाली पाए रसूल का, शान नबी है अर्श मुअल्ला, शान नबी है अर्श मुअल्ला, शान नबी है अर्श मुअल्ला महक रहा है महकेगा, आमिना बीबी का शहज़ादा महक रहा बहुत अच्छे आमिना बीबी का शहज़ादा महक रहा है महकेगा, आमिना बीबी का शहज़ादा महक रहा और यह भी बंद मुलाजा करेंगे, हटा गया चाहे मेरे नबी तो बदले ये कायनात, चाहे मेरे नबी तो बदले ये कायनात, जाबिर के दोनों बच्चे पाए नई हयात, जाबिर के दोनों बच्चे पाए नई हयात, मिल जाए वैद गम से ऐ मोमिनो निजात, मिल जाए कैद गम
کیا کہنے بھائی سبحان اللہ یہ بھی ہے معجزہ عرب و عجم کا پھیتا پھیتا عرب و عجم کا پھیتا پھیتا عرب و عجم کا پھیتا پھیتا مہک رہا ہے مہکے گا آمنہ بی کیا کہنے بھائی سبحان اللہ اور بہت ہی پیارا بنگلہ جا کر نظر عطا کرے آمنہ بی بی کا شہزادہ مہک رہا ہے مہکے گا میں ہوں نبی کا شہدا ہستی میری مٹاؤ میں ہوں نبی کا شہدا ہستی میری مٹاؤ زخم جگر سے کھیلو یا آگ میں جلاؤ زخم جگر سے کھیلو یا آگ میں جلاؤ ایک ذرہ غم نہیں ہے تم لاکھ ظلم ڈھاؤ ایک ذرہ غم نہیں ہے تم لاکھ ظلم ڈھاؤ بے خوف دشمنوں سے کہتے ہیں یہ بلال واہ واہ دشمنوں سے کہتے ہیں یہ بلال سنت ان کی ان کا طریقہ سنت ان کی ان کا طریقہ سنت ان کی ان کا طریقہ مہک رہا ہے مہکے گا آمین نعرہ تکبیر نعرہ رسالت جشن غوث الورا نعرہ تکبیر نعرہ رسالت بہت اچھے بھائی سبحان اللہ اور نواب مدد صاحبہ کا بنگلہ جا کریں گے جی ارشاد مہکے گا بعد رسول ان کا کوئی نہیں ہے ہم سر بعد رسول ان کا کوئی نہیں ہے ہم سر یاران مصطفیٰ ہیں اصحاب میں ہے برتر یاران اصحاب میں ہے برتر صدیق ہے عمر ہے عثمان ہے داور کیا کہنے عمر ہے عثمان ہے زیر داور راضی ہے ان سے مولا راضی ہے مصطفیٰ راضی ہے ان سے مولا مصرے کا توجہ چاہوں عطا کرے ان کے خلافت کا گلدستہ ان کے خلافت کا گلدستہ ان کی خلافت کا گلدستہ مہک رہا ہے مہکے گا آمین واہ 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 کیا کہنے اس سے بعد انجمن گلشن رسول مینا بازار میں ہوتا بنارس میں بنانا تیار جائیں گے بی کا شہزادہ اہل بیت کا بنگلہ جا کریں گے ذرا مہکے گا باطل کا ہر سپاہی کرتا تھا آہوزاری باطل کا ہر سپاہی کرتا تھا آہوزاری تنہا تھا جان زہرا لیکن تھا سب پہ بھاری واہ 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 جان زہرا لیکن تھا سب پہ بھاری دشمن کی چل نہ پائی کوئی بھی ہوشیاری دشمن کی چل نہ پائی کوئی بھی ہوشیاری اعلان کر رہا ہے یہ سجدہ حسین واہ واہ بہت بہت خاص خیال کرتے مصرا دیکھیے گا عطا کرے سجدہ حسین کربلا کا ذرہ ذرہ کربلا کا ذرہ ذرہ کربلا کا ذرہ ذرہ مہک رہا ہے مہکے گا کیا کہنے بھائی سبحان اللہ شہزادہ مہک رہا ہے اور آخری بند
पर मुलाजा करेंगे जरा। इरशाद का शहजादा महक रहा है महकेगा। खौफे खुदा हो दिल में हरदम ये याद रखना, खौफे खुदा हो दिल में हरदम ये याद रखना। चाहे हो दुश्मनों का एक एक कदम पे पहरा, चाहे हो दुश्मनों का एक एक कदम पे पहरा। माँ ने कहा था मुझसे हरगिज़ न झूठ कहना, मैंने कहा था मुझसे हरगिज़ न झूठ कहना। बेखौफ रहज़नों से जो आपने कहा, बेखौफ रहज़नों से जो आपने कहा। गौस का वो तारीखी जुमला, गौस का वो तारीखी जुमला। गौस का वो तारीखी जुमला महक रहा है महकेगा। कहने भाई आमिना बीबी का शहजादा महक रहा है महके। और दुआओं के साथ मक्तम लाइजा करिए जरा। हाँ अता करे का शहजादा महक रहा है महकेगा। तूबा ने सारे जिस पर इरम फिदा है, तूबा निसार जिस पर इरम फिदा है। सहरा बना दे गुलशन शाहिद बना हुआ है, वाह वाह बनाज गुलशन शाहिद बना हुआ है। कल तक का जो बयाबा अब वो हरा भरा है, कल तक था जो बयाबा अब वो हरा भरा है। अंसार दे रहे हैं ये बादब पया। वाह वाह मिसे बतवजो अता करे बादब पया। उनके करम से शहर मदीना, उनके करम से शहर मदीना। उनके करम से शहर मदीना महक रहा है महकेगा। आमिना बीबी क्या कहने भाई सुभान अल्लाह सुभान अल्लाह। रहा है महकेगा। आमिना बीबी का शहजादा महक रहा है महकेगा। अस्सलाम वालेकुम व रहमतुल्लाहि व बरकातहू।